وراي ناس اخرين قاعدين يخدموا، قاعدين يقدموا، يطوروا، وخاصة اللاعبين انه sont attentifs. الحقيقة فما برشا حاجات خدمناهم ب les vidéos، خدمناهم sur tableau tactiquement، peut-être ما لقيناش الوقت الكافي انه نشتغلوا على حاجات كثيره، ولكن اكثر حاجة انا فرحان بها c'est la confiance réciproque entre le staff et les joueurs. ان شاء الله نحافظوا على قوتنا parce que على بعض. شكرا. ناخذ سؤال من عند ومن بعد السيد لاغي ومن بعد. المساعد، مراسل ديال الموقع بوكس. يعني coach، كان شي طريق اللي يزيد اكثر لاعب نفسي اكثر ما هو لاعب تقني في المباراه. يعني طيلة التحضير عن المباراة هذه، واش حضرتوا نفسيا لهذا الاسلوب اللاعب اللي لعبوا الفريق؟ بالضبط، انا قلت لك راهو معناها مع les joueurs حضرتهم نفسانيا. اول حاجة تكلمنا انه ماتش نتاع صبر، لازم نصبروا في الماتش. الفريق مش سهل، الفريق الليبي فريق عنده قوة معينه، نقاط قوة معينة مأمن بها ويطبقها، وكنت محضرهم انهم ما يتنرفزوش لانه ممكن نقبلوا هدف، وهذاك صدقني اللي قلته صار في الماتش، ممكن نقبلوا هدف. ولا حتى في ال conférence امبارح قلت peut-être il faut être calme ونكونوا صبورين، ممكن تقبل هدف، لازم تكمل jusqu'au bout. هذاك اللي بنيته في وطن اللاعبين، وحتى بالنسبة لشخصيتهم على كل يعطيهم الصحه. شوف.